علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولئن شئنا لنذهبن بالذي أوحينا إليك ثم لا تجد لك به علينا وكيلا إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا۔ قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا۔ ولو كان بعضهم لبعض ظهيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاہانی بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ علم چہ قرآن ءَ شروع۔ علمے کہ نفع بدنت، فائدہ بدنت، راہ بدنت، جاہ بدنت، منزل ءَ سر بکنت۔ اے علمانی بنیاد اللہ ءِ کلام۔ ہما علم کہ تئی دنیا، تئی آخرت ءُ تئی تہ ہما آخری منزل ءَ ترا ببارت ءُ سر بکنت، اے قرآن ءِ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں شریعت ءِ۔ تو فرمان کن کہ ولئن شئنا، اگر من بلوٹاں، لنذهبن بالذي أوحينا إليك، ہرچی کہ من تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا وحی نازل کرتا، حکمی نازل کرتا، فرمانی، آیتی، ہر چیزے، اگر من بلوٹاں شاں چست کناں، برانش، برانش۔ کے من جست؟ منی مرضی، فرمان منی، حکم منی، رضا منی۔ و اگر اے پیم ببیت، لا تجد لك به علينا وكيلا، گڑا پہ اے خاطرے کہ پرچا تو اے علمانا پچ گپت و برت و پرچا برتنت، اے بابت تو پدا کسی نہ گندے کہ بیئے تو تئی پشت زور و ہمراہ ببیت و منا جستے بکن کہ تو چیا چو کو؟ نہ، اللہ فرمائے، شان منی، اختیار منی، طاقت و قدرت و قوت منی، کناں ہرچی کہ من کناں۔ ثم لا تجد لك به، تو وت تو نہ گندے اے بابت کسی ءَ را کہ آ تئی پشت و پناہ بہ۔ بلے من اے پیم نہ کناں، الا رحمة من ربك، اے تئی پروردگار ءِ رحمت انت کہ پہ وتی بندیانی خیر و آیانی خاطر ءَ اللہ رب العزت اے کلام نازل فرمائینتا، دین نازل فرمائینتا، وتی رسول مبعوث فرمائینتا، رسول ءَ وتی زند ہمے راہ ءِ تہا گوازینتا۔ اے اللہ ءِ فضل پہ بنی نوع انسان۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت اللہ ءِ احسان پہ بنی نوع۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم۔ و ان، پدا فرمائیں، إن فضله كان عليك كبيرا۔ او پیغمبر، زنا اللہ ءِ فضل تئی سرا کم و کسانا؟ نہ۔ إن فضله كان عليك كبيرا۔ او فضل و کرمی کہ اللہ تئی سرا کرتگا، آ سک باز مزن۔ جاہے کہ قرآن، اے دین و اے نظام و آئین، قل، تو بگوش وتی اشکنوک و گوشداروک و رندا آوکانا کلینانا سرپدی بدے کہ لئن اجتمعت الجن والانس، کلیں روی زمین ءِ تمامیں جن و انس یک جا مچ ببنت، جم ببنت یک جا۔ چے واسطہ؟ على أن يأتوا بمثل هذا القرآن۔ پہ اے خبر خاطر مچ ببنت و جم ببنت کہ ما قرآن مٹی کاریں۔ چیز ما ہم کاریں قرآن۔ فرمائے کہ شما کلیں جن و انسان مخلوق اول تا آخر تمام یک جا مچ ببیت و جمع ببیت، لا يأتون بمثله۔ قرآن پیمیں شما کتابے و نظامے۔ ولو كان بعضكم لبعض ظهيرا۔ تو شما یک دگرے پشت و پناہ ببیت، یک دگرے مددگار ببیت پر اے کارا کہ ما قرآن مٹی کاریں، انچیں کتابی کاریں کہ قرآن پیمیں دانکی مان ببان، قرآن پیمیں حکمی مان ببان، قرآن پیمیں نظام و قانون و شریعتی گونی ببی۔ لا يأتون بمثله، بالکل آورت نہ کنن۔ توری یک دگرے پشت و زور ہم ببنت، بلے سر نہ بنت آ جاہی۔ چیا کہ اے اللہ ءِ فضل، ان فضله كان عليك كبيرا۔ آ تئی رب ءِ فضل و مہربانی تئی سر باز مزن ایں۔ چیکہ مزن؟ اے فضل بہ بیت یا لفظ کبیر یعنی مزن بہ بیت یا عظیم بہ بیت، عظیم، وكان فضل الله عليك عظيما، دگہ جاہے۔ اے تمام انانی معنی مزنی، بلے مزنی مقدار چنکہ؟ ہما کہ حساب و حد و حصر تہا مہ۔ چنکہ مزن ایں۔ اور گوشتے اے تعلق، اے تشت، اے پراہ ایں۔ اے دریا پراہ ایں۔ اے دنیا پراہ ایں۔ چنکہ پراہ ایں؟ یک لفظ ایں، لیکن آئی وسعت و پراہی و پہنات آ کہ زانگ مہ بی، ارا فقط اللہ ءِ جند ذات زانت و آئی فضل ہمیں قدر مزن و باز۔ تو انسان ءَ را ہمے چارگی ایں کہ اللہ ءِ آورتگیں نظام و کلام و قانون و شریعت ارا دنیا و آخرت ءَ سر بلندی دنت، وترا گوں ہمشی بداریت و ہمیشی را وتی زند ءِ مقصد کنت و چہ ہمدا وتی زند ءِ راہ و جاہ و کاراں دیم ءَ برنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.